ها سگهڙ ڳجهارت چئي ٿي، پکي ڏٺم ڙي جيڏيون نرنا ولايت ۾ آيو، هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واه سائين واه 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 پکي ڏٺم ڙي جيڏيون نرنا ولايت ۾ آيو. پکي ڏٺم ڙي جيڏيون نرنا ولايت ۾ آيو. واه سائين واه واه جي سوکڙي آ پکي پکي سائين ڇا ٿي چوي پکي باز نه ٿي چوي. بچي. پکي پارهيل نه ٿي چوي. بچي. پکي ڪونج نه ٿي چوي. بچي. پکي مٺو نه ٿي چوي. بچي. پکي سائين ڪاٺ واڍو نه ٿي چوي. بچي. پکي سائين ڇا ٿي چوي پکي پکي سائين آڙي نه ٿي چوي. بچي. پکي پڦي ٻپيو نه ٿي چوي پکي. اڃا بچي. اڃا بچي. بچي. واه سائين واه پکي سائين واه جي سکڙي آ پکي سائين ڇا ٿي چوي پکي پکي سائين بل بل نه ٿي چوي. بچي. ها پکي بل بل به نه ٿي چوي. بچي. پکي سائين ڇا ٿي چوي پکي جهرڪ نه ٿي چوي. اڃا بچي. پکي پکي ڪونج نه ٿي چوي سائين. نه ٿي چئي نه اڃا بچي. واه سائين واه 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 جي سکڙي آ پکي ڏٺ مڙي جيڏيون نرنا ولايت ۾ آيو نرنا سائين ڇا ٿي چوي نرنا نرنا حاڪم نه ٿي چوي. بچي. ها نرنا سائين گل سن نه ٿي چوي. بچي. نرنا گلاب نه ٿي چوي. اڃا بچي. نرنا سائين معشوق نه ٿي چوي. بچي سائين. نرنا سائين محب ڪو سهڻو نه ٿي چوي ڪو محمد نرنا نه ٿي چوي. اڃا بچي. واه سائين واه نرنا نرنا لطيف سائين نه ٿي چوي. بچي. سائين لاهه به نه ٿي چوي، راهه به نه ٿي چوي. اڃا بچي سائين. واه سائين واه، واه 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 جي سوکڙي آ. پکي ڏٺ مڙي جيڏيون، نرنا ولايت ۾ آيو، نرنا ولايت ۾ آيو. نرنا سائين ڇا ٿي چوي، نرنا گهوٽ سائين آيو. اڃا بچي. سائين قاسم آيو. بچي سائين. سائين شاهه آيو، سيد آيو، ڪو پير آيو. اڃا بچي سائين. نرنا ولايت ۾ آيو، نرنا واه سائين واه نرنا. نرنا سائين گل آيو، ڪو سائين جمن آيو، سائين خميسو آيو، ڪو سائين اربع، ڪو آچر نٿي چوي. اڃا بچي سائين. واه سائين واه، واه واه ٻيو. خواب ڏٺم جيڏيون. سائين ورائي ڏي سائين. پکي ڏٺم ڙي جيڏيون، نرنا ولايت ۾ آيو، هاڻ استاد ڀڃ ته نرنا خبر. ولايت ۾ آيو، واه سائين واه، نرنا ولايت ۾، ولايت سائين ڇا ٿي چوي ولايت جو، ولايت سائين ڪيچ مڪران نٿي چوي. بچي. ولايت جو سائين ايران نٿي چئي، عربستان نٿي چوي، سائين مدينو منور نٿي چوي. اڃا بچي. واه سائين واه، مدينو منور به نٿي چوي، ولايت ۾ آيو، ولايت سائين ڇا ٿي چوي، ڪيچ مڪران به نٿي چوي، سائين موهن جو دڙو نٿي چوي. اڃا بچي. سائين سعودي نٿي چوي، دبئي نٿي چوي. اڃا بچي سائين. واه سائين واه، نرنا ولايت ۾ آيو، ولايت سائين مصر نٿي چوي. مصر گهاڻ گجار ته ڀڳي اٿئي يا مصر. ولايت جو مصر. ولايت جو اٿئي مصر. واه سائين واه، واه سائين واه، سهڻا سائين ڳجهارت کي سڌو ڪيو ته خبر پوي. ها ڀا ڳجهارت ته بلڪل سڌي ٿيندي. پکي اٿئي سرخاب، نالو اٿئي يوسف، ولايت جو اٿئي مصر، چئي ٿي اسر خواب ڏٺم ڙي جيڏيون، يوسف مصر ۾ آيو. واه سائين واه، واه واه، واه واه، واه جي سکڙي، واه جي سکڙي، واه واه، پکي سرخاب. سرخاب. واقعي سائين پکي سرخاب به آهي. نر نه آهي يوسف. يوسف. ولايت آهي مصر. مصر. ها سائين جيڏين کي اها چوي پئي ته اسر خواب ڏٺم ڙي جيڏيون، نر نه. يوسف مصر ۾ آيو. مصر ۾ آيو. تمام ڀلي سکڙي سائين تمام بهترين سکڙي پيارا دوستو هي ڳجهارت ڏني روشن پاڪستاني تمام سٺي ڳجهارت هي توهان کي هي وڊيو سٺي لڳي ته براء مهرباني پنهنجي راء ڪمينٽ ۾ لازمي ڏيندا ۽ اسان جي هن ننڍڙي چينل حاڪم پاڪستاني کي لازمي سبسڪرائب ڪندا ۽ بيل آئيڪن کي به جيڪا گهنٽي آهي ان کي هيئن پريس لازمي ڪندا جيئن ته اسان جي اچڻ واري وڊيو هيڏي محنت ڪري توهان جي لاء وڊيا ٺاهيون ٿا ته لازمي ڪجهه پنهنجو داد لازمي ڏجو پوء دوستو هاڻي موڪلاڻي ڪهاڻي سنڌ سلامت. ساٿ سلامت. ساٿ سلامت.